کہ عمل دیوی پر کنے قرآن استادے ازمکس کے چیدہ پورتا آسمان استادے توری ڈیری دی خزڑ دا خالد غانی تو خالد ابن ولید شجہان استادے قالدرہ باندے دا پاک اللہ احسان دے نن پسروکانڑو کے دا پاک اللہ احسان دے سمرخ کل ختم دا قرآن دے شب مبارک ماہ رمضان دے سمرخ کل ختم دا قرآن دے سبحان اللہ وی اوشنو ختم دا قرآن عظیم میاش کے در رمضان عظیم میاش کے در رمضان در رحمتنو پیدا بران باران دے سمرخ کل ختم دا قرآن دے سمرخ کل ختم دا قرآن دے سروکانڑو باندے دا اللہ عظیم حسان دے سمرخ کل ختم دا قرآن دے راغلی کلی عالمان دی دادا مفتی ریاض دوستان دی دادا مفتی ریاض دوستان دی دا قال اللہ قال الرسول پکی بیان دے سمرخ کل ختم دا قرآن دے سمرخ کل ختم دا قرآن دے لیوارنن خوشحالیگی پہ رحمت ناراوریگی مفتی سے ڈر خوشحالیگی پہ رحمت ناراوریگی پہ رحمت ناراوریگی سروکانڑو تنن گورا دا کلے روخان دے سمرخ کل ختم دا قرآن دے دا کلے سمر بختور شو خوشحالی جوڑ شو اختر شو خلقو بانے بسو رضی پسی تاسو بانے نن خدا راوست سبحان اللہ ہوئے دا کلے سمر بختور دے خوشحالی جوڑ شو اختر دے خوشحالی جوڑ شو اختر دے رونق یہ پورتا پدر گیو پا مردان دے سمرخ کل ختم دا قرآن دے شب مبارک ماہ رمضان دے سمرخ کل ختم دا قرآن دے لاری کسی دن رنگینی پا علماء گلورینی پا علماء گلورینی انوار وریگی پہ اللہ نن مہربان دے سمرخ کل ختم دا قرآن دے شب مبارک مپا بار بار مفتی صاحب تا ہزار وار شب مبارک مپا بار بار دا مقتدیانو ہزار وار شب مبارک مپا بار بار قاری عبدالقادر تا ہزار وار عبدالقادر تا ہزار وار نم دا سرے چی دم رخ کلی نم دے چا کڑائی دے سر اللہ پورا برابر نرازی شب مبارک مپا بار بار عبدالقادر تا ہزار وار لویو وڑو تا ہزار وار شکر اوبا سی چرا کلے رب ایمان دے سمرخ کلے ختم دا قرآن دے یا محافظ عبدالسلام دا حضرت شیخ ادریس غلام دا حضرت شیخ ادریس غلام پباڑی بن کے اسم دغام بیان دے
سمرخ کلی ختم دا قرآن دے سروکانڑو باندے ننزا پاک اللہ احسان دے سمرخ کلی ختم دا قرآن دے شب مبارک ماہ رمضان دے سمرخ کلی ختم دا قرآن دے